آزر کاوما چه دواله جهنم سوزوی آزر کاوما چه دواله جهنم سوزوی آخ می سرشوی تاثر اسمان سوزوی آخ میں سڑ شوی تاثر اسمان سوزوی دا بلچا عورتا ہر ساڑی لمن وحی صحبا دا بلچا عورتا ہر ساڑی لمن وحی صحبا دا بلچا عورتا ہر ساڑی لمن وحی صحبا دا سے سکھ نشتا چپرا دی اور کزان سوزوی دا سے سکھ نشتا چپرا دی اور کزان سوزوی آزر کاوما چه دواله جهنم سوزوی آخ میں سڑ شوی تاثر اسمان سوزوی آخ میں سڑ شوی تاثر اسمان سوزوی عجیبات ہم یوروروی حقیقت پا میدان عجیبات ہم یوروروی حقیقت پا میدان عجیبات ہم یوروروی حقیقت پا میدان چه داغا سوک دی چه زنجوری بل انسان سوزوی چه داغا سوک دی چه زنجوری بل انسان سوزوی آزر کاوما چه دواله جهنم سوزوی آخ میں سڑ شوی تاثر اسمان سوزوی آخ میں سڑ شوی تاثر اسمان سوزوی دا چه دادار پسر ولار دے او محکم ولار دے دا چه دادار پسر ولار دے او محکم ولار دے دا چه دادار پسر ولار دے او محکم ولار دے دا بابر سارے لیوانے ہر یو ارمان سوزوی دا بابر سارے لیوانے ہر یو ارمان سوزوی آزر کاوما چه دواله جهنم سوزوی آخ میں سڑ شوی تاثر اسمان
سوزوي آخ میں سڑ شوی دا سر اسمان سوزوي زبخاری پرک دے وینشو پنی ملار کے زبخاری پرک دا وینشم پنی ملار کے زبخاری پرک دا وینشم پنی ملار کے داسے باسو کری چی داخے ورز یاران سوزوی داسے باسو کری چی داخے ورز یاران سوزوی ازر کا وما چی داوالے سوزوی آخ میں سڑ شوی دا سر اسمان سوزوی